بلوچستان ءِ ضلع لسبیلہ ءَ چہ تعلق داروکیں یک ورنائے نودربرے وتی وانگ ءُ زانگ ءَ گوں کراچی ءَ کسانیں کاروبارے ہم کنگ ءَ اِنت۔ اے ورنا جتائیں رنگ ءُ ڈیزائن ءِ شوکیں بلوچی گشان بہا کنت۔ منی نام ماجد اے، منی تعلیم انٹر اے، صحیح، من بلوچستان ءَ چہ تعلق ایر کناں اور من تو کراچی ءَ کاروبارے ہستا، اودا کوئی سہولت نیست اے۔ اودا سہولت بہ بی گڑا مردم کراچی ءَ نیایا کاروبار نہ کناں، اودا کاروبار کوئی نیست اے۔ ما ادا تے کراچی ءَ کاروبار کناں، اس طریقے کاروبار اے۔ گوشاں کہ سہولت بدیے، بلوچستان ءِ مردم ءَ کوئی ریسپانس بدیے کہ اودا شر بیلی۔ لیکن ما گوشاں اودا تعلیم یستے، باز اودا ما گوشاں پاکستان زیادہ اودا تعلیم یا، باز یا شر یا، وانگ والا مردم یا، مئے ادا ہچ بھی نہیں۔ لیکن اودا کوئی ریسپانس بدیے تا، اودا کوئی شریں چیزے، لیکن ادا کائے گا، ادا میایا۔ ما گوشاں ہمودا بھی بلوچستان گورنمنٹ ءَ چہ مارا اپیل اے کہ اودا روزگار بدیے تا، شریں تعلیم یافتہ باز مردم اودا کمو شریں نوکری بدیے تا، ادا میایا شریں نا، ہمے اپیل کناں ما گورنمنٹ ءِ مطالبہ اے مئے۔ آئی ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ حالات بہتر باں، نوکری ءِ موقع رساں، گڑا مئے پیمیں دگہ بھی نوجوان وتی صوبہ ءَ باعزت روزگار کت کناں۔ حیات بلوچ، وش نیوز، کراچی۔